پاݨی آلے، پاݨی آلے۔ وے گودا ایݙے مر وے۔ ٹھوہی لڳ پئے یارا۔ آ ڳیا وے، آ ڳیا۔ کم کریندا ٻیٹھیں یا ایویں نکما ٻیٹھیں؟ گودا اندھا تے نہیں وے، ݙیکھ ٹھوہے چھلیندا ٻیٹھاں۔ آ مر پاݨی پلا میکوں۔ آ وے گودا ایݙے مر، میکوں وی پاݨی پلا۔ کتنا گرمی ہے، توں وی گھنٹے دے بعد چکر مریندیں، جلدی آیا کر۔ آ وے ہاں آندا پیا، اینکوں تاں پلا گھناں۔ اچھا میں آپ لتھا آندا، تھوڑا سائیڈ کڈھ گھنوں۔ ہاں وے گھن پاݨی۔ ہر ویلے پاݨی پاݨی لئی کھڑے وے، 70 بندے کیݙے مراں میں۔ ہاں وے گودا توں ہی ساڑی کھڑیں۔ ایہو تتا پاݨی پلیندا کھڑیں، ٹھڈا پاݨی نہ پلاویں۔ اوہ کھجی دے اتے پاݨی ݙیندیں۔ شکر ادا کرو، ایہو پاݨی ملدا تے پئے تہاکوں۔ ہاں ہاں، ایہو پاݨی ݙیندا کھڑیں، ٻیا توں ساکوں ݙیندا کیا کھڑیں؟ تنخواہ ہی 3 مہینے دے بعد ݙیسیں، اتوں سارے ݙینہوار توں دال کھوائی کھڑیں، شورما پلائی کھڑیں، گوشت نہیں کھویندا۔ گودا ٻنے مزرعے آلے ہر جمعے اپݨے مزدوریں کوں گوشت کھویندن۔ توں مہینے دے بعد ساکوں ہک دفعہ گوشت کھویندیں۔ او وی ساکوں ہک ہک ٻوٹی اندے۔ ݙیکھ گودا، سارے مزدور شکایت کریندے پئن۔ ٻنہیں مزرعے دے جمعے جمعے مرغی ہوندی ہے۔ توں ساکوں روز دال سرکائی کھڑیں۔ گودا کݙاں سبزی وی کھوایا کر۔ توں ساکوں سویر نال 4 وڄے اٹھال چھوڑیندیں، ونڄو کم کرو۔ اساں بھیݙ ٻکریاں کائنی سے، اساں ہی انسان ہیسے۔ گودا 80 روپے ݙیہاڑی ݙیندیں، سارے ݙینہوار کر کر کریندیں، اتوں پاݨی توں کھجی تے آن ݙیندیں۔ تساں ریال نہیں وے ملیندے کھڑے، تساں جلدی پاݨی پیوو تے کھجیں تے چڑھو۔ گودا بر تھیویں، ساکوں ریال ہی نہیں وے ݙیندا، پچھلے ساݙے 3 مہینے بعد پیسے روک روک ݙیندیں۔ یار توں ریال دا پیٹ، ٹھڈا پاݨی ہی نہیں پلیندا۔ ولا اتوں ایندی گر گر سارے ݙینہوار ٻیلی، کم تساں نہیں وے کریندے، کم جتنا کرو نہیں منیندا۔ گھر والے فون تے لڳے پئن۔ مہینے کنے پہلے انہاں دا کال آ ویندے، پیسے بھیجو، پیسے بھیجو۔ ایݙو اے ذلیل تھی ویسے، کشا ݙیندا نہیں۔ کیویں تہاکوں پیسے ݙیواں؟ 70 مزدوریں کوں میں دال جو سرکویندا کھڑاں، قہوے پلویندا کھڑاں، اے پیسے کیݙے ویسن؟ دال سرک سرک ساکوں پھیرے لڳے پن۔ کینجھا گودا ایویں؟ 3 مہینے تھی ڳن، ریالیں دا منہ کمی ݙٹھا، سعودی عرب آیا وداں۔ پاکستان پیسے کیویں بھیجاں؟ دل تے میݙا آہدا پئے، عربی دی چت تے تیݙی چت تے ایہ تھوئے رنباں ہا۔ چنڳا کریں، رنب ݙیوں سی اڄ۔ اڄ آوے سی بھائیوال کوں رلا آوے۔ کم از کم پیسے دا مدری کھلو۔ میں زمین ویچے میں، مال ویچے میں، ویزا گھدے میں۔ ہݨ 2 سال میکوں تھی ڳئے سعودی آئے ہوئے۔ اڄݨ تک میݙے ویزے دے پیسے کائنی نکتے۔ ابا، جے تاݨی توں پہلے ویزے دے پیسے کٹھے کرے، اتوں ݙوجھا ویزا ہی آ ویندے۔ اچھا، ہݨ میں تہاݙی کر کر سݨاں یا مزرعہ سنبھالاں؟ اݙے عربی کوں جواب ݙیوݨا پوندے۔ تساں دھاڑ دھاڑ لئی ٻیٹھے وے۔ گودا سو دی ڳالھ سݨ ہک۔ توں سارے مزدوریں نال گر گر نہ کیتی کر، اگر کم گھنݨ چاہندیں تاں پیار نال سارے کولوں کم گھدا کر۔ اگر زور دا دھاڑ دھاڑ گھدیسیں، اساں پچھوں ٻہہ تھیسوں، پچھے مزرعے وچ گھاٹا آوی یا وی فائدہ، اساں مزدور ذمہ وار کائنی سے تیݙے۔ تساں میݙے نال زیادہ الیندے پئے وے، کم کریندے وے ٹھیک، نہ تے میں ٻئے مزدور کھڑا گھنساں۔ ہݨ گودا سیزن چلدا پئے، تیکوں ٻئے مزدور نہیں لبھݨے، زیادہ نخرے نہ کر، اساں ویسوں پئے اوندے بعد ذلیل تھیسیں توں۔ گودا میں کھڑیں تھکا، سویل نال توں چاہ پلیندیں، ݙوپہریں کوں توں چاول کھولیندیں، شام دا دال پلوائی کھڑیں۔ 3 مہینے تھیندے پئن تیݙی ایہا روٹین چلدی پئی ہے۔ کتھاں مروں اساں مزدور؟ سارے مزدور تیݙے کولوں تھکے کھڑن۔ گودا تہاکوں مزدوریں دے خامیاں نظردن، اپݨے خامیاں تہاکوں نہیں نظردے۔ تساں ساݙا احساس کریسو، اساں تہاݙا احساس کریسوں۔ یا تہاکوں ٻئے مزدور ڈھیر ہن، ساکوں ٻئے گودے لبھ ویسن۔ یار ٹھڈا تھی، میݙے ابے 10 لکھ روپیہ کٹھا کیتے، پتہ کتھوں کتھوں کیتے، میݙا ویزا گھدے سی۔ ہݨ خیر ہے، نہ ایݙو دے رہ ڳئے، نہ اݙو دے رہ ڳئے۔ ہݨ کیڑھے منہ کولوں جڑسوں اساں پاکستان؟ انہیں کوں کیا جواب ݙیسوں کہ ہا یار، ساݙے کولوں کم نہ تھیندا ہا۔ چلو خیر ہے، کجھ نہ کجھ گھر بھیج تے ݙیندے ہیں، خوش تھی پوندن۔ مہینے دے کول پہلے فون آ ویندے، کجھ نہ کجھ تاں بھیج ݙیندے ہیں، گھر والے تاں خوش تھی ویندن۔ اللہ انہیں گودیاں کوں ہدایت ݙیسی۔ خیر ہے، قہوے چاہ تے گزار گھنسوں، چاولیں تے گزار گھنسوں، دال تے گزار گھنسوں، ساݙا وقت گزر ویسی۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، اٹھو کم کریندے ہیں۔